ቲ ስራሕ ንሱ ዝነሮም ኮፍ ኢሎም ስሉ ብዘይ ምንም ስራሕ ኣብ እንዳ ጫተ ናብ ካልን ዝውዕሉ መናእሰይ እውን ስለ ዘለዉ እዚ እንታይ ተሰሪሑሉ ክብል ይደሊ ኣብቲ ናይ ሞተራት ደጊመ ክዛረበለን ስርዓት ክሕዛ ኣለዎን ዝበሃል ሞተር ደንቢ 74 ኣሎ ኣዋጅ ደንቢ ዘውፅኦ ናይ ክልል ትግራይ ቤት ምክሪ ስለዚ እዚ ደንቢ እዚ እዘን ሞተራት እዚኣተን ዝእግደ ነገር ኣይኮነን ከይንቃስቃሳ ይብልን ሓንቲ ሞተር ታርጋ ዘየብላ እንተኮይና ተቐፂዓ ታርጋ ታውፅእ ኣለዋ ሓደ ኣሽከርካሪ ማንጃ ፍቓድ ዘይብሉ እንተኮይኑ ማንጃ ፍቓዱ ብዘይብሉ ይቕፃዕ እዩ ኣብ ገለገሊታ እዩ ዝላዕል ሕቶ ታርጋ ዘይብለን ሞተር ንምንታይ ከፍ ዘይብላ እዩ ሕቶታት መብዙሕት ዝቐርበና ዋላ ንጎብሪ ኣኼባ እውን ማለት እዩ ንሕና ሕጊ ዘይሸፈኖ ሞተራ ታርጋ ስለ ዘይብላ ኢልና ኣብ ፖሊስ ጣብያ ኣሲርና ኮፍ ይነብልን ልዕሊ 1000 ግዜ ተቐፃዕኮ ሞተራት ንአ 1000 ከባቢ ሓደ ነጥቢ 6 ሚልዮን ቅርሺ ናይ ኣሽከርከርቲ ኣብ 6 ወር ኣታዊ ገይርና ነዚ ከተማ ማለት እዩ ሓንቲ ሞተር ልዕሊ 45 ግዜ ስካብ 10,000 ተቐፅዓ ኣለዋ ሞተራት ኣለዋ ተቐፅዓ ኣለዋ ይወፃ ይተሓዛ ይወፃ ይተሓዛ ስለዚ 3-4 ግዜ ወፂያ እያ እሞ ክትተሓዘ ኣለዋ ዝብል ሕጊ ስለ ዘየለ ምንም ሕጊ ዘሸፈኖ ናይ ትራፊክ ወይ ከዓ ካሊእ ኣካል ዘን ሞተር እዚአን ደው ካብለን ስለ ዘይኽእል ደው ክብላ ይከኣላል ማለት እዩ ሞተር ኮድ 2 ናይ እግሩ እያ ናይ ሓደ ሰብ ናይ እግሩ ጥራሕ መንቀሳቀሲ እያ ኮድ 3 እያ ናይ ንግዲ ናይ ንግዲ ብል ተለኹ ናብ ሕርሻ ቦትኡ ናብ ክረቸ ጥራሕ ክኸደላ እዩ ማለት እምበር ንብረት ከመላለሰላ ካሊእ ሰባት ከጓዓዘላ ግን ሞተርስ ናይ ሰብ መፅዕነት ይኮንቲ ኣብዚ ከተማ ዘሎ ግን ተን ሞተራት ከም ዓንተ ዘልዎ ዝነበሩ ልክዕ ናይ ንግዲ 10 ጥቕሽ እናካፈልካ ሰብ ዘመላለሳ እየን ዘን ሞተር እዚአን ዘይተፈቐደ ንግዲ ድማ 1000 ቅርሺ ይቕፃዕ ኣብ ዘይተፈቐደ ድጋር ትመዓለን 1000 ቅርሺ ይቕፃዕ ማለት እዩ ቐፂዕና ንሰደ እንደገና ኣረኽበን እንደገና ይቕፃዕ ስለዚ ካብ መሰረቱ መንግስቲ እዚ ሕጊ እዚ ከም ማዕረግ ዘሎ ናይ ሞተራት ብጣዕሚ ሕዚ ኣባና ብርክት ዝበላ ሞተራት እየን ዘለዋ ነዚአን ድማ ዝኽልክል ሕጊ ስለ ዘየለ ንግሊ እናበለ የውፅዎን ስለዚ ኣብ ንግዲ ይውዕሉ ይተሓዙ ይቕፅዐለዎም ማለት እዩ ስለዚ ኣብተን ናይ ሞተር ዘሎ ሽገር ግን ንኮንትረባንድ እውን ከመዝግብዎን ድዮም ነይርዎም ማለት ካብ ከተማ ወፃኢ ክንቀሳቀስዎን ከምዝኽእሉ ምምዝጋብ ድያ ተድልዮም ምክንያቱ ሞተር ንትራንስፖርት እውን ከም ዘገልግላስ ኣብዚ ጥራሕ ኣይኮነን ኣብ ክልላት ኣብ ካልኦት ዓድታት እውን ብጣዕሚ ንጡፍ ምንቅስቃስ ዘለዎን ተሽከርከርቲ እየን ናብ ንግዲ እውን ይውዕላ እየን ከየ ክብል ደልየ ስለዚ እንድሕር ኣብዚ ኣምፅኡ ክነግድ ወይ ካብ ከተማ ወፃእ ክንቀሳቀሳ እንድሕር ደልዩ ፍቓዲ ክህልዎ ዝኽእል ኮይኑ ብሕጊ እሺ ብልምዲ እዩ ትብሎ ዘለካ ልምዲ እዩ ሕጊ ግን ኮድ 2 ተኮይና ካብ ድንኳኑ ናብ ገዝእ ጥራሕ ይንቀሳቀሰላ ሰርቪስ እያ ናይ ግለሰብ ማለት እዩ ብሞተር ንግዲ የለን መሰረቱ ከም ዝብል ሕጊ የለን ከም ልምዲ 200 ቅርሺ እናካፈለ 100 ቅርሺ እናካፈለ ይንቀሳቀሲ ፍቅድ ይኸይድ እዩ እዚ ግን ካብ ሕጊ ወፃኢ እዩ ዝሽፈኑ ሕጊ የለ እዚ ማለት እዩ ኮድ 3 እንተኮይኑ በዓሉ ሲ ናይ ሕርሻ ጀርድንታ ሃልዎ ናብታ ሕርሺ ክኸደሉ ጥራሕ እዩ ዝፍቀደሉ እዚኣ እውን እምበር ሰብ ከመላለስ ካሊእ ከመላለስ ቅርሺ ክቕበል ግብሪ ኮ ይኸፍልን ሰብ እዚ ከምኡ እንተኮይኑ ማ ሕጋዊ ኮይኑለ ማለት እዩ ግብሪ ይኸፍልለ ማለት እዩ ግብሪ ኮ ይኸፍልን ምክንያቱ ናይ ግሉ እያ ናይ እግሪ ጥራሕ እያ ዘላ እዚ ስለ ዝኾነ እዩ እምበር ብፈጣን ስለ ዝኾና ግልጋሎት ስለ ዝህባ ኢልና ንሓድሽ ሕጊ ነውፀሉ መንገዲ ኣይኮነን ሕጋውነት ግን የብለንን ኮድ 2 ጥራሕ ናይ እግሩ ሰብ ናይ ሓደ ሰብ እግሩ ንግሉ ዝንቀሳቀሰላ ካብ ቢሮቲ ኮይኑ ናብ ቢሮ ክኸደላ ዘሎ ነጋዳይቲ ኮይኑ እውን ካብ ድንኳን ናብ ገዝኡ ካብዚ ወፃኢ ኩንታል ፅዒኑ ከመላልስ ማይ ፅዒኑ ከመላልስ ገንዘብ 10 ቅርሺ ወይ 100 ቅርሺ እናኸፈለ ከመላልስ ብሕጊ ኣይትፈቐደሉን ክምዝግብ እውን ኣይኽእልን ማለት እዩ እዛ ፀገም እዚኣ ክትፍታሕ እንተኮይና ናትኩም ርእቶታ እዩ መን እንታይ ተገይሩ እዩ ናተይ ርእቶ መንገዲ ትራንስፖርት ወይ ድማ ክልል እዩ ክወስኖ ዝግብኦ ሕዘ ሞተር እዚአን ወይ ብዕላዊ ንግዲ ፍቓድ ኣውፅአን ክነግዳ ፍቓድ ክህበ ኣለዎ ብንግዲ ምዝግብ ኣለዎን ተዘየለ ግን ክንቃሳቀሳ የብለን ኢሉ ክብር ዝበለ ቅፅዓት ክቐምጠለን ኣለዎ እዩ ዝብላና እዚ ብተደጋጋሚ ሕተሓቲትና ኢና ዓብዪ ፀገም ዘለ እውን ኣብዚ እዩ ካልኣይ ሳልሳይ ዝረኸብካዮ እንታ ክትገብር ኣለካ ዝበል እውን ብደንብ መፅ ኣለዎ እንተዘየለ ግን ሕጋውን ዘይኮነ ደረጃ ከም ፈጣን ግልጋሎት ዋውቲ ኢልና
ክንወስድና ይግበአና ታዳ እንበር አመላሊስና ያዛ አጀንዳ አገዳሲቱን ስለዘኽነት ምክንያቱ አብዛ ድህረኹም ዝነ መንእሰይ ዘልዕላንታ ያኒራ እዚ መንእሰይ ዘይ ካልእ ስራሕ እውን ክንድትዝድላ ይተመቻቸወሉን ዘሎ እዚ ከም ስራሕ ወሲዱ ክሰርሐሉ ባህሪ ናይዚ ከተማ እዚ ናይዚ ከተማን ዝርኡን ንኸምዚ ዓዲምዎ ዲማንድ ኣሎ ማለት እዩ ኣብ ትራንስፖርት ንድሕር ውዒለን ኮይነን እቲ ኣግባብ ዝኾነ ኣገልግሎት እኹል ኣይኮነን ስለዚ ቀልጢፉ ክኸይድን ክምለስን ዝደሊ ሓፋሽ ኣሎ ማለት እዩ ክንዲ ዝኣክል ትራንዛክሽን ድሕር ሃልይዎ ኮይኑ ካልኦት ዓድታት እውን ከምኡ ዓይነት ተመክሮ ኣሎ ንብል ኣለና ማለት ሃዋሳ ዓበይቲ ዓበይቲ ከተማታት ከምዚ ዝዓብያ ዘለዋ ብጣዕሚ ንጡፋት ዝበሃላ ኣብ ከምዚ ፅቡቕ ይሰርሓ እየን ግን ኣብ ከምዚ ከኣተዋሉ ዝኽእል ዕድል ምፍጣር ዘይሓይሽን ካብ ንመንእሰይ ሙሉእ ሙሉእ ከልኪልካስ ብዝወፀ ቁፅር ናቐፃዕኻ እሞ ንሱ እውን ከይዓርፍ ብዙሕ ገንዘብ እተወሉ እዩ ስለዚ ሕጋውነት የተባብዕ እዩ ዝኸባብዚ ሕጋውነት ምግባር ዘይሓይሽን ዝብል እየ ቀልዕል ደለ እሺ እሞ እዚኣኮ ከም ፖሊስ ከም ፀጥታ ኣካላት ንሕና ይኮን ሕጊ ነውፃ እዚኣ ስለቲ ሕጊ ዘውፅእ ኣካል ክቐምጦ ዝግብኦ እምበር ንሕና ንፈቅድ ኣይኮናን ሕጊ ኣሎ መጀመርያ ሕጊ ክኽበር ኣለዎ ብሕጊ ትራንስፖርት ክምርሑ ኣለዎ ሕጊ ግን ናይ ሞተር ተንቀሳቐስቲ ሞተራት ኣብ ንግዲ ዋዕላ ዝብል ሕጊ ስለዘየሉ ሕጊ ክኽበር እዩ ዘለዎ እዩ ስለዚ መንግስቲ የውፅዎት መምርሒ እዚ ዝኣዋጅ እዚ መንግስቲ እዩ ክስዕሮን ከውፅኦ ዘለዎ እምበር ስራሕ ስለዘይብሉ ካብ ሕጊ ወፃኢ ኮንትራ እናፀዓነ እናመላለሰ ወይ ካልእ እናሰርሐ ክውዕል ኣይኽእልን እቲ ሕጋዊ ባጃጅ ከለዎ ኣብ ከተማ ልዕሊ 700 ባጃጅ ኣለዎ እዚ ከተማ እዚ ስራሕ እየን እዚአን ንሶም ክሓትና ኣለዋና ንሕና ብሕጊ ከይንሰረ ዘይ ሕጋዊ ሞተራት ኣለዋ ንሕና ግብሪ ንኸፍል ግብሪ ኸፍል ኮ ምስም እዚ ሰ ሕገ ወጥ ግብሪ ዘይኸፍል እዩ ስለዚ ንስራሕ ተባሂሉ ስኢልካ በዓልካ ትሰርሑ ስራሕ ዝክኸውን ኣይግባአን ስለዚ ሕጊ ክኽበር ዘለዎ ብሕጊ እዮም ክር ዘለዎ ወይ ድማ እዚ መንግስቲ ርእዩ ይስርሑ ኢሉ ክፈቅድ ዘለዎ መንግስቲ ስለ ጠንቅሰ ናይ ምሕዳር ዝኾነ ዘለዎ እዚአን እየን በዕለን ሕዚ ታርጋ ዘብለኒ ኸዳ ወላ ሕዚ ዝገጭዋ ዘሎ ኣሳትን ኮ እየን ኣብዚ ክልተ መዓት እዚ ኮ ክልተ ሰብ ስኢና ኣለና ብሰንኪ ሞተር ማለት እዩ ክልተ ሰብ ስኢና ኣለና ተገጭኦም ወይቶም ኣለዉ ስርዓት ክሕዛ ኣለዎን ዝበሃል ዘሎ እውን እዚ እዩ ኣነ ዝብሎ እዚ ግን መንግስቲ ግን ኣብዚ ጉዳይ እዚ ሓደ ነገር ክገብር ይኽእል ኣለዎ ወይ ብሕጋዊ መንገዲ መንእሰይ ስራሕ ስለ ዘይብሉ ክሰርሐ ኣለዎ ኢሉ ብሕጋዊ ኣብ ናይ ሕጋዊ ንግዲ ዓለም ተመዝጊበን ክሰርሐ ኣለወን እንተዘየለ ግን ካብ ሕጊ ወፃእ ክሰርሓ ግን ኣግባብነት የብሉ እየ ዝብ ዘለኹ እምበር ብናይ ስራሕ ምርካብን ምስኣንን ክግለፀ ይግብኦ እዚ ሓሳብ እዚ ማለት እዩ ኣብ ናይ ሞተራት ዘሎ ኩነታት ካብ መጠን ንላዕሊ ምብራር ኣሎ ኣብኡታት እውን ሓደጋ ምፍፃም ኣለው ቁፅሩ እንታይ እዩ ዝመስል ዝተብሃለ ያው ትኽክል እዩ ካሊእ በቲ ናይ ቤት ምክሪ ዝወሰኖ ኣብ ምትግባሩ ክንደይና ይኹም ትኸድዎ ዝብል ዝተለዓለ ሕቶሎም ዝተተሓሒዙ እንዶም እቲ ናይ ቤት ምክሪ ዝተወሰነ ውሳነስ ዝቐለለ ውሳነ ይልካ እየ ዝውሰድ ብፍላይ ኣብ ሕጂ ሰዓት ዘለዋ ሞተራት ኮድ ክልተ እውን ምስ ምዃነን ብናይ ትራፊክ ሕጊ እውን ካብቲ ናይ ቤት ምክሪ ንላዕሊ ዘቕፅዐን ማለት እዩ ሰብ ይፃዓና ካሊእ ንብረት እውን ይፃዓና ካብ ከተማ እውን ይውፃኣ ካብኡ ንላዕሊ እዩ ዘቕፅዐን ማለት እዩ ስለዚ ብፍላይ እዚ ሽዱሽተ ወርሒ ክንሪኦ ከለና ሕጂ ልዕሊ 1,000,000 ቅፅዓት ዝኣተወ ናይ ሞተራትን ባጃጃትን ኢልካ ምውሳድ ይከኣል ማለት እዩ ግን ሓደ ምስ ናይ ኮንትሮማን ተተሓሒዙ ኣብ መዓልቲ ከመላልሳ ከለዋ ምስ ዝወሃብ ምስ ደንቢ ምስ ናይ መምርሒ መቕፅዒ አን ዝመጣጠን ኣይኮነን ብዙር ካብ ሕጊ ክፍተት ኣለዎ ዝብል ኢናና ገምጋም ማለት እዩ ማንጃ ፍቓድ ኮድ ክልተ ብምዃና 1,800 ቅርሺ ተቐፅዖ ማንጃ ፍቓድ ብዘይምህላው 1,000 ቅርሺ ተቐፅዖ ድምር 2,800 ተቐፅዖ ማለት እዩ እዚኣ ተቐፂዑ ወዲያውኑ ኣብ ሰዓታት ውሽጢ ናብኡ ኣይምለስ ማለት እዩ ካብኣን ላዕሊ ክሰርሕ ዕድላት ስለ ዘለዎ ማለት እዩ ስለዚ ኣብዚ ኩነታት ምስቲ ሕጊ ዘለዎ እንታይ እዩ ሽሙ ክፍተት ኣዋፃይነቱ ይርእይዎ ማለት እዩ ኮንትሮማንዲስ ኣዋፃይነቱ ስለ ዝርእይዎ ምናልባት ዝወሃቦም ቅፅዓት ኣብ ቁንጥጠብ ምባሉ ዝተወሰነ ክፍተት ኣለዎ ኢልካ እዩ ዝውሰድ ማለት እዩ ካሊእ ኣብ ናይ ንግዲ ትካላት እውን ብናይ ፀፅታ ሓይሊ ምስ ምሻጥ ምስ ነፃነት መሃብ ፀገማት ኣለዎ ምስ ዕጀባ ዝመስል ተልዓለ ሕቶ ኣሎ ሰይኮነ እንተሓቂ ኣብ ምድላ ምዕራፍ ዝነበረና መድረኻት ብግልፂ ምስ ሕብረተሰብ ተረዳዲእና ኢና ደድሕሪ ሞተር ምጉያይ ትኽክል ኣይኮነን ኮንትሮማንድ ምንጩ ካብ ከተማ እዩ
ስለዚህ ካብ ከተማ እየ ከደረቀ ዘለው ዝብል ህብረተሰብ ሰፈዕል ኢሊ ምስነጋዳይ ምንም አይነት ምንደኸኻ አየብሉን ትራፊክ ህግ ዘኽብር ዘለፍተን ኩዳርፍት ናይ ንግድ ቦታታት ሞተራት ከምታ አንተ ወዝገለጽኩ ወክጻና ይፍቀድ ኩታለ ይጻናን ኮድ ክልተ እየን ግብሩን ከፈልተ ይኮናን ንስራሕ ውነይ ተመደባን ኣብ ክልተ ደቂቃ ኩንታላትን ጻና ስለዚ ናይ ፀጥታ ሓይልናን ናይ ትራፊክ ሓይልናን ኣብተን ሞተራት ትኩረት ጌርና ኣብተን ናይ ዕዳጋ ቦታታት ሓደጋውን ከይፍጠር ትራፊክ ስርሑ ጀሚሩ ክፅዕና ይከኣላን ክፅዕና ስለ ዘይከኣላ ናይቲ ነጋዳይ ሕቶ ባዕለ ይኮነን ዝመፅ ዘሎ ናይ ነጋዳይ ሕቶ እናምሰልካ ኮንትሮማንዲስ ሰብ ሞተር ናይ ሕብረተሰብ ሕቶ ናይ ነጋዳይ ሕቶ እናምሰልካ ብኢዶ ዙር ዝመፅ ዘሎ ጥርዓ እንተ ዘይኮይኑ ዋላ ሓደ ነጋዳይ ዝኾነ ይኹን ናይ ፀጥታ ሓይሊ ከይሸይጥ እዚ ኣኸልኪልኒ ዝበለ ነጋዳይ የለን እዚኣ እንተሃልያ ብጥሩ እዩ ክመፅእ ዘለዎ ማለት እዩ የለን ክሸይጥ መሰለ ኣለዎ ክሸይጥ ክልውጥ ንሕና ነኽብር ዘለና ግን ዝኾነ ይኹን ሞተር ሕጊ ስለ ዘይፈቅድ ኬሻ ከይፅዕና ኩንታል ከይፅዕና ንብረት ከይፅዕና ግን ሕጊ ክነኽብር ኢና በታ ናይ ትራፊክ ስርዓት ንሳ እውን ነኽብር ኣለና ሳ እናኽበርና ውን ክንከይድ ኢና ክንቅፅለላ እውን ኢና ውፅኢቱን ስለ ዘምፃና ኣላ ሕልፍ ሓሊፎም እዛ ክልተ ሰለስተ መዓልቲ መፅዐኒ መፈናፈኒ ምስኣኑ ሞተራት ዓሰርተ ዕስራይ ኮይንካ ኣድማ ምፍጣር ውይ ምባል ኣብ ከተማ ሙዛር ጀሚሮም ኣለዉ ናይ እዚ ምልክታት እዩ ኣብተን መሐመስታት ዝበሃላ እውን ናይ ፀጥታ ሓይሊ መዲብና ኣለን መውፅ ይረኸውን ስለዚ ናይ እዚኦም ናይ ነጋዳይ ጥርዓን ኣምሲልካ ተገልቢጡ ብናይ ነጋዳይ ጥርዓን ኣምሲልካ ምቕራብ ኣነ ትኽክል ኣይመስለኒን ማለት እዩ ዋላ ሓደ ነጋዳይስ መሸጢ ስኢነ ዝብል ብናይ ፀጥታ ሓይሊ ተዓፊነ ክነግደ ይከኣልኩን ነፃነት ስኢነ ዝብል ዋላ ሓደ ነጋዳይ ጥርዓን እውን ስለ ዘይመፀና ኣነ ብዙ ተዝተሓዚ ዝሓሽ ዝመስለኒ ማለት እዩ ኣብዚ ዘሎ ህዝብን ምንሻን ይሰርሕ እዩ ኣይሰርሕን ኣይኮነን ዝሰርሐሉ ዘይሰርሐሉ ግን ኣብቲ ናይ ኮንትራማንዳ ፀፅታ ክኽብር ክወፅእ ከሎ ጥይት ተኩሱ ንምንታይ ተኩስካ ሕጀብ ዝቐረባ ግዜ ዝተኸሰተ ክስተት እንደ ሰብ ቦንዳታት ፀረ ሽፍታ ተባሂሎም ፀረ ኮንትሮ ተባሂሎም ሒዞም ምስ ሓዙ ግን እቲ በዓል ሞተር መሊሱ እቲ ንብረት ክወስድ ምስ መፀ ኣማራጭ ስኢኑ ክወቕዖ ምስ ደደየ ብጥይት ገይሩ ወቕዕዎ ብጥይት ምስ ተወቕዖ እቲ ምንሻ ቀጥታ ናብ እስሪ ቤት ይኣትዩ እቲ ሕጊ ንምንታይ ተታሒዞ ይኮነን ሽግር የብሉን ይተሓዝ እዚ ምንሻ እዚ ጠበቓ ዝወስደሉ ኣካል እንተዘይሃልዩ እዚ ኮንትሮ ከመይ ገይሩ ጠጠው ክብል ይኽእል ብዛዕባ እዛ ኮትር ማንዳ ትበሃል ኩሉ ሻብያት ዝርብ እዛ ኮትር ማንዳ ትበሃል ዝደርቀሉ ባይታ ክምረፅ ኣለዎ ዝደርቀሉ ባይታ ኣብ ውሽጢ ናኦም ዘለዉ ናይ ብሓቂ ክንዛረብ እንተኮይና ስለዚ እዚ ባይታ እዙይ ብኸመይ ጌርካ እዩ ክጠፍእ ዘለዎ ብዙሓት ፈላጣትን ምሁራትን መንግስቲ ሰራሕተኛታትን ኣለኹም ክደርቀሉ ዝኽእል ባይታ ዳ ይመረፅ እምበር ኣብዚ ክንደይ ኮት እውን ፈጢሩልና ነይሩ እዩ ዋ ዜሮዜሮ ሕጊ ነኽብር እንታይ ኢልና መጀመርያ በዓልና ሕጊ ኢና ክነኽብር ዘለና ኮንትሮማን ክንሕዝ ሰብ ክንውቅዕ ሰብ ክውቅዕና እውን ኣይንፈቅድን ንስውን ኣይኮነ እንተኣንፈት ሕብረተሰብ ግንዛባ ብምፍጣር መንእሰይ ብምህናፅ በተን ዘለዎካ ሃፍተገነት እውን ስራሕ ዕድል ብምፍጣር እንተዘይኮይኑ ሰብ እናወቕዓኻ እናደናገፅካ ውን ኮንትሮባንድ ክደርቕ እዩ ዝብል እምነት እውን የብልና ንስ ውን ኣይኮነ እንተኣንፈት ትጣወቀሉ ድኹም ነቲ ናይ ፀፅታ ኣካልኩም እዩ ሰብ ክወቅዕ ታብረት ሒዝዋ ዘሎስ ንምሓዝ ኣይኮነን ኣብ ናይ መጨረሻ እዋን ክኾን እንተሎስ ስጉምቲ ክወስድ እዩ ስጉምቲ ክ ዝወስድ ዝፈልጦኹም ከምኡ ገይሩ እንድሕር ተታሒዙ እውን ንስኻትኩም ክምጠበቕኡ ክትኮኑ ዝግባእ ናይ ፀፅታ ኣካል ስለ ዝኾነ ሂብኩምዎ ዘለኹም ስ ሕጋዊ ስጉምቲ ክወስድ እዩ ኣብዚ ናይ መጨረሻ ደረጃ እንድሕር ስጉምቲ ክወስድ እሞ ኣይተወስድን ተባሂሉ እንድሕር ፍቐዱ ዝኸይድ ኮይኑ ተስፋ ዶ ይቆርፅ ንድሕር ሕዚ ኣብ ሓለዋ ደው ኢሉስ እዛ ጥይት እዚኣስ ከም በትሪ ተዘይ ኮይኑ ከም ጥይት ክሕዛ ከምዘይኽእለሉ ስምዒት እዩ ዝስምዖ ዘሎ ዝብል እዩ እሞ ንዓ እንታይ ድያ ጠበቃ ይተገበረሉ እውን ይብልኩን ጠበቃ ዝተገይረሉ እዩ ብዝግባእ ጠበቃ ተገይረሉ ብናይ መንግስቲ ጠበቃ እዩ እውን ጉዳይ ተታሒዙ ዘሎ ማለት እዩ ያው ሂደት ስለ ዘሎ ያው እዚ አንን ዝመስላ ማለት እዩ ኣነ ክዛረብ ዝደሊ ኣብ ናይ ፖሊስ እዩ
ኣብ ናይ ፖሊስ ሕጂ ኣብ ሌባና ኣብ ሃንጊ ዝበሃል ነገርኒ ኣብቲ ሃንጊ ነፍቲ ስርቅንስ ከም ኣብነት ሕጂ ቀበሊ ሓደ ባና ዝገምገምናዮ ሃንጊ ገይሩ ሰሪቑ ተባሂሉ ነይሩ ሓደ ሰብ ኣብቲ ሰዓት ንሱ ግን ብህዝቢ ተወሲኑሉ ተተሓይዙ ኣይኣምንን የሉ በቃበል ናብ ሕጊ ክኸደ ኣለዎ ተባሂሉ ናብ ሕጊ ኸይዱ ኣብ ሕጊ ኸይዱ ዝወሰደ ፖሊስ ፍሩድ ኮይኑ ፀኒሕና ኢሉ መፂናና ፍሩድ ኮይኑ ፀኒሕና ክብል ከሎ ግን ኣብ ምንታይ እዩ ተፈሪዱ ተፈሪዱ ካብ ደገድ እዩ ኣብ ደገድ እዩ ዝእሰር ፍርዲ ተዝፈረደ ሰብ ኣብ ደገድ ዝእሰር ከም ሃገሩ ዝንቀሳቀስ እስር ርኢ ፈልጥ እናስ ተፈሪዱ ኢሎምና ኣነ ግን ንጉሆ ንሕና ከይድና ንጉሆ ንሪኢ ኣለና ኣብ ገዙ ከፊ ኢሉ ናረኪብና ኣብ ገዞ ገዝ ቀዲሙ ተስኡ ፀኒሕና ኣብ ገዙ ተዛሪብኩም ተሪፍኩም እምበር ንስኻትኩም ኣነስ ወፅእ ኣለኹ ተዛሪብኩም ተሪፍኩም ኢልና ንዓና ተገልቢጡ እና ብዚስ ሃንጊ ዝገበረ ተፈሪዱ ነይሮም ደገ ዘውርቲ ኮይኑ ክተብርሀልና ምእንቲ ግልፂ ክትኾነልና እቲ ፖሊስ ትብሎ ኣለኻ ብመረዳእታ ኢድ ብኢድ ዝተረኸቦ ነገር እኒአ ድ ወይስ ብጥርጣረ እዩ ተታሒዙ ነይሩ ሌባ ተባሂሉስ ኣብ ህዝቢ ጠጠው ኢሉ ኢድብኢድ ተታሒዙ ብቀበሌ ደረጃ ብህዝቢ ደረጃ ኣኼባ ክተኣኪቡ ሌባ ኢኻ ተባሂሎ ኣብ መድረክ ጠጠው ኢሉ ካብኡ እንታይ ንግበረሉ ኢሉ ናብ ህዝቢ መፅቡ እንታሽሙ ማለት እዩ እንታይ ንበሎ ወይ ንስንምሓረዶስ ወይ ተኣሰር ገዘ ኢሎም መፅቡ ግን ማስረጃ ተደበረቦ እዩ ነይሩ ኣብቲ ሰዓት ስስ ብዙሕ ዝገበሮም ስራሕትታት ተገሊፆም እዮም ፍርደኛ እናሃለወ ፈቲሖም ሰይድ ደሞ ኣብ ሓደ መዓል ተኣሲሩ ዝብል እቲ ዝቐረበ ሓሳብ ኣብዚ ናይ ኢንፎርሜሽን ጌጋ እዩ እምበር ፍርደኛ ኣይኮነን ተወደይ መጀመርያ ብጣብያ ደረጃ ብቐጠና ኣኸባ ነይሩ ብስርቂ ትጠርጠሪኻ ተባሂሉ ብሕጊ ተሓታት ተባሂሉ ናብ ፖሊስ ጣብያ መፅኡ ማለት እዩ ድሕሪ 48 ሰዓት ምስኣኸለ ግን ወይ ናብ ቤት ፍርድ ክቐርብሎ ሰብ እዚ ወይ ድማ ብውሓስ ክወፅእ ኣለዎ ዝመሰለ ዘለዎ ማለት እዩ ኣብዚ ጉዳይ እዚ ብዛዕባ ስርቂ ዝብል ዝቐርበሉ መረዳእታ ምን ዋላ ሓንቲ የለን ስቑኢል ናብ ሕጊ ቅረቢ ተባሂሉ ማለት እዩ ንሕና ድማ ውፅና ሰዲድናዮ ኢና ግን ተወዲ ፍርደኛ ኣይኮነን ብገበን ተኸይሲ ነይሩ እቲ ምስክር ምስ ጠፍአ ንሱ ኣብ ቤት ፍርድና ቀረበ ምስክር ምስ ጠፍአ መዝገቡ ተላዒሉ እዩ እምበር ንሱ ሰሉ ኣብዚ ከተማ ማለት እዩ ትንዑ ዝኾኑ ዝነበረ ምስክር ግን ተሳኣዩ ንጠፍኡ ሒዙ እውን የለን ምስክሩ ስለዘየ ለ ግን እቲ መዝገቡ ተላዒሉ ፀኒሕ እዩ ሕዚ እውን ኣብ ደገ እዩ ዘሎ እምበር ፍርደኛስ ኣይኮነን እዚ ናይ ኢንፎርሜሽን ጋብ ዝፈጠሮ እዩ ኢልና ንወስዶ ማለት እዩ ምንሻ ቤት ፅሕፈት ከም ወረዳ ሰተት ሕማራ ፀገም ዘለዎ እዩ ፀገም ኣለዎ ክንብል ከለና ብተደጋጋሚ ኣኼባ ክንከብ ከለና ኣብ ቤት ምክሪ ይኹን ኣብ ናይ ኣባል ውድብ ይኹን ኣብ ናይ ፅሬት ይኹን ነልዕሎ ኢና መልሲ ክስካብ ሕየ መፀናን ንምንታይ መልሲ ዘይመፀና መብዛሕትኡ እቲ ናይ ምንሻና ንሕበለሉን ንኽርዐሉን ሓላዊናን ደጋፊናን እዩ ብውልቂ ሕማቓት ሓደ 2-3 ዝኾነ ምንሻ ግን ምንሻ እንዳተባሃለ ኣኼባ ይላዓሉ እዩ ነዞም ምንሻታት እዚኣቶም ግን ክወስድ ኣይከኣለን ኮታ ዘይተዋዋዕ መሎ ፀረ ኮንትሮባንድ ይበሃል ኮንትሮ ዝሰርሑ ዘሎ ሰባት ድማ ንሕና ኢና ንርሕ ዘለና እዩ መልሱ እዞም ቆልዑ እዚኦም ኮሽከም ኮ ይፈልጡን እዮም ጥራሕታ 300-200 ዝኽፈልዋ እዮም ፈልጡ ዘለዉ ኣብቲ ፀረ ኮንትሮባንድ ዘለና ሰባት ወይ ከዓ ናብኡ ዝወፍር ዘሎ ሰብ ውልቀ ሰባት ሓደ 2 ኢልካ ዘርዘርክዎም ሰባት ኣቕሪብና እዮም መድሓኒት ተተሓዘና ዕዳጋ ተውዕሎ እንተኮንካ እዚ ትኽክለኛ ድዩ ምንሻ ዲ ካ ትብሎ ትኽእል መድሓኒት ሒዙ ሸይጡ እዩ ተባሂሉ ኣሚኑ ኣይ ደሊለ እየ ዶ ኣራኺበ እየ ዝብል ሓሳብ እዩ ሓንቲ ውሳነ ይተወሰነታን ኣብዚኣ ተላዓይላ ኣይ ናብ ቀበለ ውርድዋ ኣብ ቀበለ ረኣይዋ ተባሂላ እዚ ትኽክል እዩ ንምንታይ ሓደ ዕለባ ዘይዕለብ ኣብዚኣ ግን እታ ዝኒሀ ተሽግር ሕጂ እውን ክንፀሪ እንተኮይና ክንከይድ እንተኮይና ሓደ ትናይ ህዝቢ ውሳነ ይኹን ማንም ኣብዚ ዘሎ ይፈልጦ እዩ ኣኸብተኛ እቲ መድሓኒት ሸጠ ተኽሊት ድዩ ገለ እዩ ሽሙ እቲ ኣብ ቀጠና ኣታዊ ኮይኑ ናብ ጉምርካ ኣታዊ ዘይኮነ ደረሰ ዘይብሉ በዓል ምርጌታ ዝሓዝዎ ንብረት ሸይጡ ዶብ ግልቅ ጥቕሙ ዘውዕሎ ከዓ የማነ ይበሃል ቀጠና ሓደ ቀበሊ 3 ማለት እዩ ኣብተ ናይ ኮንትሮባንድ ብኣግባቡ ኣብ ምእታውን ዘይምእታውን ዝተወሰነ ዝተኸየደ ነይሩ ምናልባት ምስ መድሓኒት ተተሓሒዙ ምስ ንብረት ኮንትሮባንድ ተተሓሒዙ
ناوغوم رك زي ما اتاو تناي تزام حورنا صرا كونترماند لنا زطايش ناي ناي ملشام حور اب كان طبطو توصلنا ملكتات نيرو تواهيلو تلعيلي بناي ملشام حور تلعيلي نحنا طالقاون اتينا ينا يوردا مرار حاون زلنا له تلعيلي كالي ابنا حزب مدرخو قريبي بزحاد ناي مكلع مدرخاتون سلازن ورانا ابنا حزب مدرخاتون اقريبنا يمينا بناي ملشار يتواهيل وايو بنا حزب ور يتواهيل وايو كم حزب مالتي انا بزغبا تقزعزعل يتماهر لي مخنياتون تاي سلازغبريو زخونه يخون ملشا ابصراح انكفاتات كغاطمو خمس خولي بلاتي اورادم سكن طبطب تترطرن تزي كوين مستقر ناو چبط انا زي اغير اي وي اغل زي اخغبر اي اي يتواهيلو صرا يكون سلازي ناو چبط نغر بزحن مصراي موكيرنا اينا ناو چبط نغر سغرا يكون سلازي كا بوليتيكاو غمغم كم مقلع حليفو ناب حق زي يصحك عند حركو يدوت كسسيت خلت تشبط نغر تحزكت كللكا كوما عينت حبريتا تخكليو انا زي اقريب زي اخر الدئيه زبل حبريتا انتاليو ماشي خلي حجون مالتي ناي قربا غزيون سلاز كون تاتلع زلا فتا وانا نغر نحناون كافت تزنبرنا يو تفانقلنا لزمطانا خلل بفنداتا ايو تبصيصو ابزي تخسن سمع لنا تخستاتلو نمن تايت تكواس نتا ايو زبل كن حبره تسبي يفلتني مساري ادي زمكور حدر زلو ركيت ريو نيمار اديو كاينبل ابصوم غزيو ني تكواس حدر نرو ركيت ون معلو مرع غزيو هنا كريستنا غزيو ركيت ون معلو فنداتا سلتو خنا حصاناتن ارغاويانن كال حبره تسون سلازو غد ازي ون معلو نصتا انقفاتي بقى كره لزغبو غداي افتز نبرنا يوتا ممكور طيت ركيت اندات حال ممكور طيت كوينو كله حغوت مساريات عتيقيو سلام تطفى فلذي حاده راخبلنا نزي وردا زي نزوبا زي حاده رازبلو ابز غداي زيزلو استو الى خسرحلو يغبا كبل يدلي ابنا يصتا غداي مالتي بزعتن طيت بحال زلاون كابنا يصتا وصاي صغم غطيمو سبتوا ايت زي خوينو سؤال كانت تقصد خصوصا خمسة يلا أو كل سبلي فلطيق بقولك تعز كلا لو أفتنا يتيت مرة تيم رجتون عرينا من ياتو بالرأي في حقوق سلز الله بالرأي حد جاي يلف كسر زوج سلز جب حورة تسب قرر زاوية نفطار كافزل تزي كينو أم رعا أو كرس الناس جبر ناي رجت خصوصا تأتوا كلو بيت مهرم رح يبصيل ناي مالتي نسان متقبارون قرر زاوية النافطار نان خير لنا تيجي تبكي تماكن أو زخون يكون قداي تتكيسو اي فلتن ياو بزياده درجه تتتحس ماشي لا يخدلو ماشي لا شو عتميت شي دشو يتوصي حور حش حمشو يتوصي حيد نسمت افكيبنا خل كيلمنا نحنا قد ماشي لا من قوبلنا نمنتاي هذا فلاي مسني زي حقاو نقدن كونتراباندن ما هل تغيرو تنعلى فلاي عاوزي قصر اي غبرن زول سوتم زونه سغمتي ايو سودن زول زول ياو تكلم تاتو بوانا نتغن بركز ول صراحه تها اندغنا تسريحه ميم عاوزي تفلالي فلاي مسني زي حقاوي نمو قصر باتي تنعلون زغلت بال عبدقه مزسرحو اكلات ما هل تغيرون مزي حقاوي نقدي ما هل تغيرون زبلون سلازونه نسو ما هل تغيرون برك زول صراحتي يسرحالوي بوانا نتكن هذا افزي حقاوي نقدي سغمتات بموساد بممهار تفلالي مدرحات بمفطر مستفلالي محبرات ويكا زمناي نقدي محارسه تفلالي غنزات بمفطر انصار سفيه زونه لوطات يمطلو زول انتنا زلنا بوانانت ابزناي دغه مزسرحو اكلات ما اخل غيرنا سرتلنا كن حاجه صراح عدلون مزي فطرنا لهم اسمهنا سفيه زونه صراح عدل اي فطرنا لهم سلازي زي حقاوي نقدي مسمسرهم زوسات سغمتي ترير اتها بوانانت افتي اواجنا اواج 49 ابا زي حقاوي نقدي ويكا زي نقد فاز زي ولسم دانا قدم ترهو كميتنا 50 شه
كاب 50 شخص 250 شخص يزول كاب شو عتعمت كسب عسرت حمش عمت يزول سلزي أو زول أكان سيل كاب دقة رهيبة كا نقدر فاد عيتوها وكان نجد كا إلكا تريز هنا سقمتي مستوس دلو بركز ولو مسمهانمون بابو عند أنا سنهم كده لنا زول ترنا زي متهمناون زي تحدا مالت أبتوت كيف تقولون سلسلة فنا مالت كالي وهاي أكل كعلوم جملة ما كفى فلتي بعدها ونعتهم كم برانش يتقام لهم سلسلة هذا مستوى جملة نقد زلوا نقدون كن رادع علينا جملة بوان نت نشرشارو يكأرب زلوا شرشارها نسرو ناي نقد فع زلوا شرشارها يكأرب خلاه زوليو تين تنو معنا سلسلة مزيمون مدرهات فترنا لنا بوان نت أفتحت واي خدار ون مس ناي أهلي جملة نقادون مردا غيرنا لنا مسناي زوم ايت فروت ويك ازناي كالو زولو نغراتون نفطر لنا كالي ابا علم ابا علم افتم ابد غزلو اكلاتون فلا مس دنبي مفار زولو اكلات ترداتيناون حدنا وعلم زخاله كالي توسخي وسن توسخ داغان مفطرون مردا لنا بواناتنا عاتهم كن كنحصم كلن كم ذا عينت نغر ذات زولو كم ذا عينت رخيهم ويك كم ذا عينت نغر اتيوم مزركو كن كم ذا عينت قصعات كم زولو كفولت خل لهم زول كالي توسخي من مارتات سد أنتي مسجلا جلا إن دار أنا نفتح لهم لنا كابزولينا ترز ولا سقمت موسادون نشتاي نحلاون الله سال سول زول نازولي تي انتن مالتي كالي مزناي زي حقاوي نقدي وانا نت عنتون تل على ساتا كالس نتشم ما تي مهارسب يسعى أولو كونترواندي ها حدث كاب حدث جملة أنا قاعد أتوزل لأخلي نسخة بموتر كت أنت لها جملة تي تاي كونترواندي هاي بحر سلزلو يسعى الله زبل بحل تملكم رايد أقداسي هذا جملة أنا قاعدي بقتا كشرشر هي كان قن أب مشرشر نتي شرشر هاي ناي زي ما هبدني بقتا بعلم كشرشر كابزو لو دليتو زبقس خم تات دفيتا تلو بوانا نتقن أبزي حد حد كل التسوات سكاهجة قاتي ممنا لو هذا نموتر تعينو نايت أتأكل جنا هاي تتأيي أمانتي نبت أتأكل ريم سبلا موتورينير تأو تتف دورو هاي دو مالتي سلذي حقا وتحينو نامن ده منري هذا هاي دحر كوينو تايزو جيل نجارلو كاليون نامن عشرو كم تا تمسال نجاراتون كم زول نجاراتلو بوانا نتكن نحناو نزولو مسنايت أتأكل خن ريز قبلنا تمارون دار أنا نيرنا ببوانون سلن راقة مالتي بتي جبر هايلي ناي كونترمان تعيشنا زلناون بوان ده تراهم نام سلة تايت أجمع تلون ده نام سلة نري مالت بوان أنا تجينا فتناي كونتراند فيلاي مسيناي نقدي زلوا محارسة نيتورك بمفتارجن وهاي أكل بزي فيلات فيلاي أب استمرت ساعتين أب تمرت بوتانيو زلوا حجت هنا ثلاث مالت حجي زي بموارنا أو كاو بموسى أنصار أنت أجمع سلة زبنا كات حجي نام منريان ده تراهم ملكو أيورن ده جنا مالت نامونا رأي أتوما دعنا كامونا رأي ساعتين جزين زي بوتان حاليم دعنا يسقروه زولو هنا تاف مهانو كلنا نفلتوه كلنا سلازو زولو متحوار كونتران بكلها ناي كل يزول تخكلي جن كأ خلو سب كسر حزق بانا قرون كسر خلا لزول كلنا تناي كونتران جن لعلمان من سرعتنا فتاني وين سلازو هنا كلنا هن كاره هلو هن كلنا فلاي أقوم زي عينة سرعة نصرهو ناي تأتهون ناي نقدر أكلات قال زولو ناي كوماند بوست أكلات جن متحوار تزقبر لهم وزقات أمي كتسو عيدا لمالتي بس على أخوان ترومان دار نبزل لنا حي مفتحي قبرو حدش مفتحي مهرات نبزل لنا مهرات سبقالي يسرح لنا أخوان ترومان دار معقات ما نهناي نتاكن من لنا قل ني أخوان ترومان دار تطو زبلكم وناي حزنان قوامنا ومانا انا نستخاقل هزبي سرى كونترماندا دو كبل نقورو ازي كمسلو ازي نازي قورنايو مبر كونترماندا معقات حدا ناينويرسي مهور حدا مهور سرح لنا يكون سو سباب كالي مهورات وحيدو منا نالنا بكالي بايسرح ناي كونترماند زملكت نحنا بايترادا نانزولي عمد لهم معرف كندي صحبة ما أخلنا يتمرد أنا زيغني لنا سب تحت ورينا أنا سماتون نافلينا محاورنا ون من اللي شايقون نايت أبي أم راح يقون أفزي عزاءتون نافلينا ناي كونترومان
ፀረ ኮንትሮባንድ ምላዓል እውን ኣብዘ የካይድና ኢና ኣብ ዘዳራሽ እዙ ኣቃሊዕና ኢና ዳርካ ኩሉ እዩ እቲ ምንኽኻ እኒሄሉ እዙ ዝኾነሉ ምክንያት ናይ እቲ ኤርትራ ምስ ተኸፈተ ሻው ፀገማት ዝተፈጠረ ኣሎ ኢሉ ክፍቲ ስለ ዝነበረ ማለት እዩ እዙ ዝፈጠሮ እኒሄ በካ ኢሉ ልሙድ ገይርዎ ዳሓር ተዓፅ እዩ ወረዲ ክልተ ዓድታት ኢና ሕጂ ክልተ ዓድታት ጥራሕ ዘይኮነስ ጉጅለ እስያ ስታይ ከም ዝገብር እውን ኣይንፈልጥን ማለት እዩ እንታይ እዩ እኒሄ እውን ኣይንፈልጦን ፈታዊን ፀላን እውን ኣይፈለይናን ማለት እዩ እዚ ፈታዊና ክኸውን ይኽእል እዩ እዩ እውን ትኽክል ሰና እዩ ዘሎ ተኻሊእ ግን እኒሄዎ ፀላ ኣሎ እዩ ማለት እዩ ሕዚ ካብ ሑሞራ ጣፍትኹን ሽሮትኹን በርበረትኹን ዳቦትኹን ሒዝካ ንማዕዶ ምስጋር ማለት እዚ ከም መንግስቲ ስራሕና ክንሰርሕ ኣለና ትኽክል እዩ ቆሪፅና እውን ኣትና ኢና ህዝቢ ጎረረ እየ ዝተሓዘለኹ ኢሉ ንዚ ከምዚኣ ዝገብር ሰብ ንምንታይ ዘይሕዝ ነጋዳይ ኣነ ብትኽክል ናነገድኩ ትሕጋዊ ነጋዳይ ናነገድኩ ብኮንትሮብ ዘይሕጋዊ ስራሕ ዕዳጋ ይባላሸ ወድነለ ኢሉ ንምንታይ ዘይሕዝ ኣብዘይተራዳእና ኒናትናታሽ ኣብዘይተራዳእና ንረብሓና ጠጠው ክንብለ ይከኣልና ከም ህዝቢ ንረብሑ ጠጠው ክብለ ይገበርና እዮም እዩናት እምበር ማንም ከም ልጠይኽእል ማንም ታ መኽዝን ትፍለጥ እቲ ዝሰርሕ ዘሎ ኮንትሮባንድ ይፍለጥ ኣብ ገለገሊኡ ሳብ ታሕቲ ቅጠና ውሪድና ኢና ጠጠው ቢልና እውን ዘቃላዕናዮም ንቐፍናዮም ኣለዉ ገለገሊኡ እውን ዝተረኸበ ናብ ሕጊ እውን ሰጊሮ እዚ ንብሎ ዘለና ሸቐጣት ጥራሕ ዘይኮነስ ጦር መሳርሒ እዩ ዝመፅእ ዘሎ ብግልፂ ንረኽበሉና ኣብዚ ሽጉጥ ኣሎ ጥይት ኣሎ ካሊእ እኒ ኣብዚ ኸተማ ስለዚ ኩሉና ክንተሓገዝ ዘለና ከም መንግስቲ መጀመርያ ስኢልና ከይናኣትዎ ብጣዕሚ ከቢድ እዩ ነይሩ ምርዳኡ ነይሩ ኩሉ ልሙድ ገይርዎ ነይሩ ኣብዛ ምድላዊ ምዕራፍ ግን ሓደ ብሓደ ምስ ህዝብን ራዳ ካብኡ ድሓር ግን ናብ ጡቕ ስጉምቲ ንእቶ ኢልና ኢና ድሕሪ ጀሚርና ኢና ሻብ እውን ምክልኻል ነይሩ እዩ ሕዚ ግን ጥብቂ ጥብቂ ዝመፀ ይምፃእ ካብ ህዝቢ ሕሞራን ካብ ስርዓት እዙ ንላዕሊ ዝረአ ሰብ የለን ዝመፀ ይምፃእ ክሳብ መስዋዕቲ ማለት እዩ ስለዚ መሓዝ እውን ተጀሚሩ እዩ ድኳናት መጋዝናት እውን ንሳተን እውን ይዕሸጋ ኣብዚኣ ፀገም ዘለዎ ሰብ ይቕፃዕ ሕጊ እኒሄና ናይ ንግድ ኣለና ናይ ጉምሩክ እኒሄና ሕዚ ፌደራል ፖሊስ እውን ተመዓራሪ ሓይሊ ተመዲቡ እዩ በረኻታት እውን ማለት እዩ ስለዚ ከም ጌርና ኢና በቃ ክንቆፃፀሮ ኣብዚኣ ስራሕ ነገር ክትለይ ትኽእልን ፅዕንቶ ክፈጥር ዝኽእል ኮንትሮባንዲ ዝተሃልዩ ኣይንምሕሮን ኣይንምሕሮን ንሰያኣታናትና ቅዋም ማለት እዩ ህዚ እውን እዚኣ ክሕግዘና ኣለዉ ሕጂ ንረውሑ ኢሉ ከቢድ ሓደጋ ስለ ዝኾነ ማለት እዩ ሕጂ እቲ ዓብዪ ሽግር ኮይንና ዘሎ ከም መንግስቲ ክንሰርሖ ዝግባእና ነገር ክንሰርሕ ኢና ዝሓበርዎ ሓበሬታ ቅቡል ገይረ ማለት እዩ ከም መንግስቲ ክንሰርሕ ኢና ግን ኮንትሮባንድ ብፖሊስ ብምልሻ ብወታደር ክንእግዶ ኣይንኽእል ናይ ኣተሓሳስባ እዩ ስለዚ ንሕና እቲ ህዝቢ ሓግዘና ኢና ንብል ዘለና ብፍላይ ኣብ ከተማ ሕሞራ ዘሎ ነጋዳይ ክሕግዘና ኣለዎ ምክንያቱም ኮንትሮባንድ ማለት ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን ዝጎድእ ነቲ ነጋዳ እዩ ምክንያቱም ብኮንትሮባንድ ዝኣተዉ ንብረታት ነቲ ብሕጋዊ መንገዲ ኣብ ከተማ ሕሞራ ዝነግድ ዘሎ ነጋዳይ እዮም ከባላሽ ብሉ ዝኽእሉ ንግዲ ስርዓት ናይ ንግዲ ቶታሊ እዩ ዘባላሽ ስለዚ ፀረ ረብሑ እዩ ደው ዝብል ዘሎ እቲ ነጋዳይ እቲ ብኮንትሮባንድ ዝነግድ ዘሎ ማለት እዩ ስለዚ ኣብ ረብሓት ነጋዳይ ኣብ ረብሓት ህዝቢ ነቶ ዕጥቂ ከይኣቱ ፈንጂ ከይኣቱ ገለ መለታት ጥራሕ ኣይኮነን ንሱ ካልእ ሓደጋ እዩ ትዝዓበየ ሓደጋ እዩ ብዋናነት ድማ እቲ ሕብረተሰብ ይጎዳእ ኣሎ እዩ ኮንትሮባንድ ስለዚ ኣብዚ ፅንኦት ክንበሉ ዘለና ብፖሊስ ብምልሻ ብወታደር ጥራሕ ኣይኮንናን ክንሕልዎ ነባሪ ከተማ ሕሞራ መንእሰይ ከተማ ሕሞራ ነጋዳይ ከተማ ሕሞራ እዚ ኮንትሮባንድ እዚ ከም ጋንግሪን ቆሪፅና ክንድርብዮን ተዘይክኢልና ተተሓሳስባ ንሱ ቶታሊ ካብኡ ክነብል ተዘይክኢልና ስለዚ ከምዚ እተዘይኮይና እቲ ነጋዳይ ባዕሉ ፀረ ረብሑኡ እዩ ደው ዝብል ዘሎ ክነብሉ ኣይንኽእል እቲ መንእሰይ ኩሉ እውን ኣይኮነን ኮንትሮባንዲስት መዓት ፅቡቅ መንእሰይ ኣሎ ዝሕግዘና ዝቃለስ ኣጎንና ደው ኢሉ እቲ ነጋዳዮም ኩሉ ነጋዳይ ኣይኮነን ኣጎንቲ ኮንትሮባንድ ደው ዝብል ውልቀ ሰባት ግን ኣለው እቲ ሕብረተሰቡን ተመሳሳሊ ብስሩ ግን ኣብ ኮንትሮባንድ ካብ ዘረባ ወፂና ብተግባር ክንደጋገፍ ክንክእል ኣለና ብተግባር ክንደጋገፍ ክንክእል ኣለና ምልሻና ይዳመ እዩ ዘሎ ምልሻና ለይትን ቀትሪ ደው ኢሉ ይሕሉ ኣሎ ክሕሉ እንተሎ ድማ ክንድግፎ ክንሕግዞ ኣጆኻ ክንብሎ መንግስቲ ጥራሕ ኣይኮነን ጠበቃ ክኾነሉ ዘለዎ እቲ ነጋዳይ እውን ጠበቃ ክኾነሉ ኣለዎ ናይ ንግዲ ስርዓትና ከይባለሾ ኢኻ ደው ኢልካ ነርካ ኢሉ ጠበቃ ክኾነሉ ክኽእል ኣለዎ በዚ ክንደጋገፍ ክንክእል ኣለና
أو حدق أي نازل لنا معت نجارات إذا أتزلوا ببما علتون حزوم من أي مسارة أنا تقر مسارة تنزر زر لكم عزي بدنجزكم مالتي ببما علتون حزوم ثلاثة وزوج دايزي أو كونتروفانت إن الدجاجف كن التحققز كن قال لنا نحنا هنجارز قب أنا نجار تزحبر وقن تخكليو كن وصدينا مالتي زي حقوها عن ينز خدمة جراش بسروق نصرح زي كالنا عبرق سخيلو سعيني مسع زرق حشويتي غيب من يطيقو نحن حقوها عنقل عوشتي نال معنا قبونا نغفلنا ننبر سوات شواخوين نالنا بالساعات بسمانين حارين عم تبرت ناي سالمات حراقة مصدر قطف فالله إلنا استخلصنا أنا ما رأي مرة له، بكا. ساعة شو مونته؟ نسكاب ساعة عصر تغلط عرقة كبر. دعري تغير كان قويل. ساستان نقدن، ساستاوم ساستو عيتنا وين؟ نقدون بحالة فلتو عيتنا وين؟ أوزي سجمر له، أوزي شتزي. تناوي كذي مسرة. بتعمي عرقة لوزي. كاو نحنا قروي قريتنا دلنا تحقق ويان نفتحق مجلسنا شفتك نكون نشتري قريتنا لا بقى مهني أتو تقدر نائب قال يقونا فتنا يقونا برضو قال إيشنا اللي نانسو سلذي ما كنا هو نيكونا نتحقي سلذي مصنع يوم علتنا بعلوان ناس سلذي قلنا قن سكي يقح يقح سكي بزي أتحل سلا بير ما كنا يقونا بقلتي نازيو تخرت زكبارو وا سيلكا كو يكون حنا عندي كو منو كو انا غزر ايدل مسر بقلتي او نما ونياتو نزي زرب يكون تسب تحبرت سوزنيس كا اكالس لزوصه خلص انا تزاري زوصه نغير يكون نمن تايو با فتح زينوا سناي نقدي زلو غديات كن افت اواج اف دمبي اف ممرحي زلو بركز ولو فلاي تنكر زولو قصعاتات من مسمح لهم أفت ما حرسب نوعو جنزاب مزاي مفتار تتحيزو سيلنا سكاب زي ردان عندنا شلن من مجالات كم زولو جن تحسه أكبر كلا لوزولي أفتا زي حقاوي نقدسي أنا تا ملسي زهب غيا نتن زقرا وحتوتات كن رأيين كلنا نتتفت إرس أقام ترأت له بحنت ملسا زملس خايا خنت سميني حز زي حقاوي نقدين دحرت آتيكو تي بحقاوز نقدر زلو نقرايس اي تاوع نزلو مالتي السوز تاوع لو منقدي يلمس تخوينو سرح سلا زي فترنا نعقوس نقر لنا يلقى بمحلاف ترح زملس خوين ديو تعقوس ولوخم زبل اوزي مهرز لي مسلني حدا نقاداي حقاوي نقدر فادوتي كاني زي حقاو نقر بستوارها توتري وين سونا زي حقاو نقري كاتو ويكا لميسو كالي نجاريو زول تخكلي بوانا نتجن ناو زاتو زول نجارون بعد زي حقاو نجاداون زي حقاو نت زتاو فينو تروحو جوجل يومالتي مالت حجين عاونا زوانا ها هيلومو كاود هار بل هومز جيركم شوت اللي ندالا ناو تاتي اتم اسمه لاو بفلاي نجد فؤاد زي ولون بفلاي نجد فؤاد زي ولون باتي أواجه مزقان فؤادن تسعة تشعاتم يسمانن كتشحن شمونتن عكذا ران شعاتن زأم وتو كم ميتن كم ميتن حمسان شخصان سلسة ميتشحن كم شعاتها عشرة حمش عمت زأسر مسمهانون نحناون كن كودز جبنا نجر كن من أتا نافت أتعت كن تونا كن كودز جبنا نجر ملينا وزي مهانا ما جست جيري تي نخودز لنا مالت زي تي تدقى جامي وني العالي نحناون حجي تتنا خيران بركز ول انتناتو فاتحين عنا بايزوي أوكم زينا بسرعة زقتنا يومون اللو توانا نتجم ملينا زي فاتحنا يوم اسمه هالو حجينا في تأجمل سو مجلس جيرنا كريز جبنا نجار من تانكيرنا وكن صرح جبنا نجار بزي مسرحنا إتي زخيز ولا زويلي إمبار تي نايم سفاوس كالي حالي زل عنا رو تخكلي ولا مس كونترمانت زت حازي هيد ولا ون أفتناي كوسر ونا بوانا نتناي بوعات مرقات
ببوانو نقد فات كفتلو نقوله حتلالو نسو أجمعات كم زلوا سينا بوانا نتجن مستناي كالي زلوا شعاتات جن بزمل كإنا هنا ونري زلنا زويلين تزلنا لو تحتات نت أكل مفتوح كون زخلو توهيلم تل اليوم أو تحتات نت سجرو نجارات اللودو فلاي نزي خبر يا برات يوم زولنا قاد نولم نقادون مالتي سلزي أشيقنا يوم ياو نايكرت هذا بدأ بين دعتون مرنا نفترنا بون نخدم نقادون اللو مناتم تي بمحدارة وسقمتي هذا أكل نسون سلز خنا مثلنا فتي أكل عند دا تحزنا بون ياو زو تسعو قال يوم بنهاري معلتي بس بتزول لهنا تات مجن دا تجربون زخيل نجار اللو حجي أنتون العنيرو عاوزناي فينو عاوزناي ندادي زلوس أجمعتون كم نخدوس أجمعت اللو تي مفتحتات اللو أفتناي كاليم سناي تتحزو ناي شرو ناي تعفت زولم ورق أنتون تم نفتحتات نكنس كنسا جاكر زغل جودات حد هذا ناو تعطلها بخالي جوز خان دكان هيمت أعمال حجي تي ناي تعف زحزنايو ناتا إلى خالي سويت مت أعمال نقد فاز اللو كاوتو أول عمليو خمس ليري هاي خمس بلون جنات اللو بوانا نتجن زي نحنا ونفتحتها نت كينا سجاجر ذات أقومنا نكبر كذولو استحال الله تجمعات اللو استحال الله تجمعات نعهدكم ذات أقوم لكم ذلوا انتهى انتهى استحال الله تجمعات حجنا عملنا حدا خمس والكون تنايت أف تحزمه تعود أف كم زلة بيلوم استحاله تي كالي نقدر فازلوا أكاليمة أمانتي إذا ناتئيب لك أمنها بالكاء قال له تلها أي فلتر لي خيزوا لنا قريمة أمانتي سلذي نقدر فاز نزهالو نزهالو سبقة جملة نقادها نقد فان زول له شيء كع قدني سلسلة خمس يوم زول نقرات نعوت عتلها بركز زول إنتناتون سلسلة زلوا قال أي نحنا ون عفتش أبته عفتش أبته مردعتن عفتش أبته كنا تم كينا نوصل زلنا مزيم خانون تتحيزو بدفرت تي نقرات نحن وصلت نشيزة تقوم تجمعات له كندي إذا أكل نقد له عندي إذا أكل حجاوي كأتم حجاوي زي حجاوي أنت هاي لهم مستجبر الدهساس مصنعتي بنتصور اللدون عشان قمت كأتها تخوين فلي خسر الصناعة ليه؟ أوه إسكاهجي سلسلة شين حمو شميتين إسران نقد فعاد أوس يوم خنق أصل أزهول نقد له مالت بول كهيم بعينة نقد فعاد مالتي إسكاهجي زي حجاوي مالت عبدك زنقدو إلا زتنا أنا يمكن أو كاوي ميتين سلسلة شين حدا زخون حاله هذيوم بركز ولا دك أنستين أفتصنعت انتزل لنا فلاي لكوزي من نهاريو نفتي نتاو بيننا شيطان لو زمدا زرو ملت ارغل شيطان لو ولا فتحت زلو كدارون افتحت زلو زناي شيطان كوميدر بيننا شيطان هم تازوللو تم زي حقاوين ولوم زلنا حجن سميو وانا ننزيوم اصيها 150 شه هاو تولم تلا نيشتي زتقملو هنتاتون سلازلو طاليلنا ناو هيناتو يوتي صقمنا مالتي وانا نغن حجي مستنبل اليوم زلوا نتم نعم زهوهم زلوا اكلات مردا الفطر وسلازلنا مردا فطيرنا وسلازلنا ياو كاب حجي ناو ناو اتم نحن نافتم زي حقا نغاد لهم زلنا 130 حاجه لهم زلوا ناو معناتنا انه ام مدرخ نفطر لهم هنا كما غيركم ناو وين ناو سرعك تعطوا لكم ناو سرعك تزخل كنتات ممتشاو ناتنا سرح يزخون وانا لك نوعل كامون نخم نخم زلهم دليت ناو على زوسد صقمات له لذي إتي زلنا حساب زين مقلع دلي مسرة لما عتق خلنا أبتني أبي راوي عن تسرح جزار نوح جزيز قبره نوح جزية سويلك أبتق موتي أو كسع لومي أبتق مزيو على النية نمن تعيش أبتق مزيو عل ماني بسر ملكة خبصرو سويلو حجي سنة لم كان جاو تسرح وقال ما لي لم لو وأنا ديولو ياو نية يو أما خلوا الكايو معت صفحاتنا بحموش هكتار تكون انت مريض تحات يروب دم بجزاو تسرح لي جن كسعلو مبتكبار ديو على نمتاي بتكبار ديو يعل ذو الحساب اللني امنا كل تشح كون دمينيم بسم الله مع تاساس يرو مصراويان موص استلع على نحنا انا خاوز مصف تشن 10 تن موداتا مصي لهو قدم يتسرحو او زين حالهو تو بروجرام صبو بروجرام ينير نحبرس تكميو تعرفي الغيري او كل ختمات تيزي دحار زي تودا أيو، أي تودا أنت هنصة. دحري منجس وسيني، نابتتك أنت كم حلال فلويل وسيني. مس وسنا بقول قال لي ختمها تولو غيدي. جزيء ما يمسو هفت مالتي. أو كتمانا كم زبالة هاي شو ما ينورن. بمدى وانت قال لي يقدم كل. كل تشن عسرتن حدا نقرن قوارينا. ما كل تشن عسرت حدا مالتي. زي
ብስተፈላለየ መንገዲ ሰብ ሀፍቱውን ነባሪ ከተማውን ክጥቀመሉ ብፍላይ ኣብዚ ዘሎ ነባሪ ዕላሙ እውን ስለ ዝኾነ ማሕበር ዝተወደበ ስቪል ሰርቫንት ይኹን መንእሰይ ይኹን በዓል ሃፍቲ ናይዚ ከተማ ይኹን እዙ መድረኻት ፈጢርና ኣፋሊጥናዮ ክልል ናይ ኤጀንሲ ልማዕታባይ ተሓለፍቲ እውን መፅኦም ክልል ካቢነ እውን ሕድሕደን ተን ህንፃታት ክንደ እያዋግኣ እትብል እውን ነፂሩ ብፅንዓታት ተነፂሩ ሂውና ናብ ጨረታ ይወፅእን ብዘለዎ ትሙን ዘሎ ዋጋ ኢኻ ትሸጦ ማለት እዩ መዓት ቅርሺ ሒዙ ስለ ዘሎ ናይ መንግስቲ ይቁረፅ ይበጀት ስለዚ እዙ ብቁርፀኝነት ንእተዎ ኢልና ዓሚ ዝተወሰነ ሰሪሕና ናብ 8 ዝኾና ሓንቲ እውን ለመቕለ ተመሓላሊፋ ኣላ ብሎካ ተሕሊፍና ኣለና ካብ 25 ብሎክ ማለት እዩ ኣብዚ ከም ከተማ ብዙሕ ናይ ፕሮሞሽን ስራሕቲ ተሰሪሑ ብዙሕ ኣይኮነን ተጠቃምነቱ ካልኦት ሰብ ሃፍቲ ናይ ትግራይ ተወለድቲ ግን መፂኦም ይወስደ ኣለዎ ማለት እዩ ስለዚ ሒዚ እውን ይንደፈሉ ኢና ዘለና ሒዚ እውን ክቃላሕ እዩ እንድሕረ ገዳስ ኮይኑ እውን ምስ ዝምልከቶም ኣካላት ናይ ክልል ተረዳዲና ክነጫርቶ እውን ኢና ማለት እዩ ክለምዕ ኣለዎ እቲ ከባቢ ገንዘብ ናይ ክልል መንግስቲ እውን እዩ ዝቁረፅ ኣለዉ ማለት እዩ ስለዚ እዙ ፀገማት ነይርዎ እዩ ዝጠልዎ ሰብ እውን እዩ ነይሩ ስእነት ሒዚ ዝተወሰነ ናይቲ ከተማ ምንቅስቃስ ብፍላይቲ መሬት እውን ይኸብር ስለ ዘሎ እቲ ትግራዋይ እውን ይመፅእ ስለ ዘሎ ካብ ዝተፈላለዩ ከባብታት ሒዚ እቲ ዲማንድ ኣሎ ትድልየት ኣሎ ማለት እዩ ስለዚ ሳዕ ሒዚ ከምኡ ጌርና ጀሚርና ኣለና ኣብዚ ዓመት እዚ እውን ኣጠናኺርና ክንኸደሉ ኢና ዝብል ነገር ንምቕራብ እዩ ትሕቶ ግን ትኽክል እዩ ክለምዕ ኣሎ ክመሓላለፊ እዩ ዘለዎ ማለት እዩ ብዝበለፀ ግን ኣብዚ ዘሎ ማሕበረሰብና ክጥቀመሉ ኣሎ ቅድሚያኑ ኢና ንህብ ክንልጥፍ ተለና እውን ብግልፂ ኢና ቀደም ሰዓብ ኢና ቕሚጥና ኣለን ተወዲቡ ዝመፀ መንእሰይ ገዛ ዘይብሉ ተወዲቡ ዝመፀ ነባሪ መንግስቲ ሰራሕተኛ ገዛ ዘይብሉ ካብኡ በዓል ሃፍቲ ናይ ከተማና ናይዚ ከባቢ ካብኡ ሓሊፉ ግን ብክልል ደረጃ ዘሎ እውን ክወስድ ይኽእል እዩ ዝብል ነገር ግልፂ ረቑሓ ቕሚጥና ኢና ንኸዶ ዘለና ኣብ ናይ ኣስፓልቲ 11 ሚልዮን ካብ ህዝቢ ዝወፀ ቅርሺ ነይሩ ኣይቲ ኣስፓልቲ ተሰሪሑ ኣይቲ ቅርሺ ኣበይ ከም ዘሎ እውን ኣይፍለጥን እዚ ንፁር ክኸውን ኣለዎ ልዕሊ እውን ክኸውን ይኽእል እዩ ግን ኣነ 11 ሚልዮን ስለ ዝሓስክዎ እዩ እተን ቦታታት እውን ኣብዚኣ ድሕሪና ኣላ ይፍለጣ እየን ማለት እዩ ኣበይ ድን ከባቢ እየን እተን ከባቢ እንዳ ገብርኤል ኣላ ዋላ ኣብዛ ድሕረና እዚኣ ናይ ቤተ ክህነት ከባቢ እውን ኣላ ሓንቲ እውን ላዕሊ ኣይመስለኒ ማለት እዩ ካብ መዓዝ ጀሚሩ ተዋፅኡ ዝተዋፀሎ ኣነ ብዙሕ ንፁር ዓመተ ምህረት ኣይፈልጦን ግን 2005 ኦር 2006 ይኸውን ኢለ ዝሓስቦ ኣስፋልት ዝምልከት ከም ዝተባሃለ ቅድም ኢልና ኢና 2003 ከባቢ እዩ ተጀሚሩ 2002 2003 ቻይና ክሰርሕ ተሎ ዚ ከባቢ እምበር ወሲኽና ብናይ ህዝቢ ተሳትፎ ዝተወሰነ ንወስኺ ኢልና ኢና ተንቀሳቂስና ሻውን ስለ ዝነበርኩ ማለት እዩ ሓርየ መቐለ ከይደ ነይረ ድሓር እቲ ሕብረተሰብ ብዙሕ ተንቀሳቂሱ ሓረስታይቲ ኢንቨስተር ብምሉእ መላእ ነባሪ ከተማና ተንቀሳቂሱሉ እዩ ሙሉእ ኣይኮነን ገለገሊ እዩ ቃልኣት እዩ ዘይከፈለ እውን ኣሎ እዩ መረዳእታ እውን ስለ ዘለና ሻባ ዝተኸፈላ ኩለን ሒዚ ኦዲት ጌርና የን ኢና ተደጋጋሚ እውን መብሪህ ሂብና ኢና ሒዚ ግን ኦዲት እዩ ስሩዕ ናብ ቤት ምህር እውን ነቕርቦ ኢና ኦዲት ጌርና ኣለና ተን ዘለዋ ገንዘብ ናብ 9.8 ሚልዮን ከባቢ እየን 10 ሚልዮን እውን ኣይመልኣን 11 ሚልዮን ግዛዕ ይበሃል ነይሩ ከባቢ መፂእ እውን ኣይተረደአን ትትኽክለኛ ፊገር ግን እዙ እዩ ትቁፅሪ እዙይ ኣብ ናይ ህዝቢ ኣካውንት ኣሎ ናይ መንግስቲ እውን ኣይኮነን ብህዝቢ ተወከልቲ ዝነበሩ ኮሚቴ ናይ ተስፋልት 3-4 ኣካላት ሰባት ብኣቶም ዝተኸፈተ ኣካውንት ናይ ኣስፋልት ናይ ተሳትፎ ህዝቢ ኣብታ ኣካውንት ኣለዋ ሕዚ እንታይ ዳ ኢና ክንገብሮ ዝብል እዩ ኦዲት ጌርና ኣለና ናበይና ክነውዕሎ ክሳዕ ሒዚ ቻው ምስቲ ዝነበረ ናይ ቻይና ተቆራፂ ክንራዳ ኣይከኣልናን ክሳዕ ሒዚ እውን ናብ ናይ ስራሕ ኣይሰገረን ብድሕሪኡ ምስር ኮንስትራክሽን ክሰርሐልና ብዙሕ ምርዳእት ንገብር ነርና ተፀሓሒፍና ሓፅሒፍና ዝዋ ፅሒፉ ካልኦት ኣካላት እውን ድፊትና ገብሩ ፀኒሖም ንዚ ዝተዳለወ መሬት እውን ኣሎ ዓቕሚ ተረኺብና ካብኡ ላዕሊ እውን ክነልምዕ ንኽእል ኢና ስለዚ ለመቕነ ምስ ሱር ኮንስትራክሽን ኩለን ከተማታት ተፀዊዐን ተፈራሪምና ኣለና ኣስፋልት ኣብ ኩለን ከተማታት ብናይ ከተማ ዓቕሚ ክስራሕ መጀመርያ 25 ሚልዮን ቅድሚያ ክንኸፍል እዚኣ ምስ ከፈልና ሱር ኮንስትራክሽን ኣትእዩ ንደልዮ ናይ ኣስፋልት ስራሕቲ ክሰርሐልና
زي specification rate بناي مقالة ترددين لنا كلنا كتماتات كنتيواتات فريمنا لنا مالتي سلزن جنزب زي ناوي ينكو علا زي انجن بتعمي بتعمي وحداتيا حيزوون زي كفلنا يملا عال كالي عامون تحبر السمنا هاي سبوغت هاي سمالو كدق فناي كن الله علوينا هاي بيت مزاقج عامون كنتقامينا زي غيرنا تنزلوا جنزبنا هيزون نفتا معلن كنا وعلن علامه سلازلو قالي وسيخنا ونا ونسكر تفراري من علنا زي بخيدي نفتا كبار كنسغروينا زبل حسابلنا زي استطفا فغزام زعقن بوديت اوديت غيرنا سلازلنا بو درجه تنجنزب نصراتين اب اكاونت ونلو عين زبل نغر نمقماتي حفتام كتمايو نايبر حقنت تبال شما بتكلني از دغصايو جن اب تقميو عالم صحجي زبل امنتلني مخنياتو زغتما زي نايسرست هاجر ودبيو درق ودب مرخبي جنب طقميو علن كاوتم حاده بزوح غزي زحتت نبره مسنا السودان زلو ركب دلت تسرح لنا نيرو حقاوي نقد تكبر نيرو زبزوح منسي او وحي زلو فتح حركه نيرو زبهر بزوح غزي زحتت مرسكن يرخبن مس كل الكسرا زلو مس حمداي زلو مالك كالي هافتي ابزل هافتي عمود ملوز وحج عبي قراي عبي برواني انا تكذا تكذا وندي نومن الى تركين زركي خا نوزو فحكور غلو زتي خا بزوح من سي يسرح لمعات ملامع نيرو نسوس يترف نوزو ختم هذا اللي تخلطات زخون كين مايك زركي خا قالن مغنياتو هافتام هافتام زخون كتمان هالوت زهافتي كيف تقمت اللو سلاتة تدفنا عني عمالت بترح تحرشه اذا معروف توزي هذا من سي تغرم ذا الحرشات راح مهنياتو منقساقسي منغستون كابزي نايروات كذن وي كابزي ناي مس هاجر السودان ذا ركب حقاو خوين رزنق نيرو كالي مرق رخيوس نغالي من سيو محضر نيرو ذناي كتمانا هافتي نغالات انفستراتون عبي عد المخون نيرو ذبل ابن تزلنيو او اغن افتناي ماينايت كذن بسن كده ناي تعريف وصخ ناي ذا ختمة بزحات تخلطات فلاي كهور حي مجابد كسكمر حي حمل ذلله يدرك الله ما كان يستيو مخناتو تعريف وصيهم تزوعة ولا أنا إذا خفري إذا زي سات تخري حر الله سلازي من قصتي نزي عريقو نزانا يتكذا ماي تأليفو نزوزين تخري مخناتو أربعة دقري أربعة حمشين دقري بس حمقة الله نوزي ما فتح خطز قبرنا زبل حساوي دلني يغني الله يتوهون عدل تكز عبي هافتناي تخكلي تكز نخنا لمع تعامي كم كتما وسني قل كرم حيز بلاني نوران ماستر بلان ناي عسر تعامت اسري غنا لنا اوز ايل حيزي تنبار كتما اول كمي خاتل المعو ال دي بيز بحروي ناي سفر بلان نادالخا كمي تل المعو زي سمويا اللي يقايا رقز كحساتات زل على الله يليك أي عقمي جن بلان يلو حزي تكذا بمول وسنا وسن عبيت ريزورت لوجات كم زل إزول عبي هفتي حزة وانا تجيب نازل له وسنا وسن زل سب كل علي بزحي زل على مالتي كفتنا يسواسهم لعلي زل سب بزح سوي فنقل ببلان مسارات بو قلبت من قدر اللوي قلبت من قدر حمرة زخبب النهلي زي كنا العلم تقينا مس حفرة سمر راي ليك نوز أكل كحسام وصاي ليك تابجتنا قعد في اللتيا كم تعنت وزبالنا راي أو كولستان كندانا زبجت كتما يلن قن والكا سلزغوانا وزطف معاتي حدا ميت راينا نقعد أو كالي ختما كندانا بجت معاتي زسفح سلزي نايتي ختما ودعوي تاسم تاتلو زي عقمنا نرأينا ريزورت لوج كنسرح بروغرام يلننا لبزبن نخلين خيلن غنهن روينا مالتي بر بلان كن يلي قوم غيرنا انا نمع ناينا واسا زلو ريزورت قومي خمنا حموراي تي يقمامطو طعامي متشوي مالتي وسنا وسن منا اسي قوم زلكن جميرنا يلنا شاي بونا بزنا عسا قوم زله نغرلو ناي فلسي طابيا قوم تاسوره وسنا وسن اللي زي ناطنا خركا قيديو سلاز ناي تكز قوم زله نقصال نحاسو نغرلو مس زواون تردادينا كمي غيرنا تكزن لعلو نشوفو قاو تحتي ملس زول نغر صناعه الله يزي صناعه الله نصنع لنا
زي بروجكتنا خنا دال مبر زي زاكل معات مليونات كالي قريف ناس كون صراحة ينغل كبيدي ينجو تاتري ناخن ووم استو داغن زوا خينا حدا نغر نغبرينا ترى داري ناغن هفت ماينا يزوا ناتنا خي إلا تاتلو يصنع علي سلزي اتستلع على تخكل كوينو جن مسكونتات مسع عمون دروت النتلو زول نغر زي تحاسو خينا جن ايكونان زول مغماتيهم